میݙے کول اشتہار آ ڳئے۔ ہاں سئیں، اڳوں استاد ہک پاسے۔ اے صابر پہلوان، پٹاپتو پہلوان، ماتمی پردہ پہلوان۔ سلامی، سلامی کرو۔ صابر، سلامی کرو۔ عامر، منٹ توں ݙیکھ۔ چلو صابر، عامر، ماشاءاللہ میݙا بھرا، ہمت کرو۔ بیٹھو۔ نعرۂ حیدریہ۔ اچھا بھائی، ملک ناصر ٹھیکیدار دا میلہ، لال دی گیٹ سول ہسپتال دے نال، 17 تے 18 دے۔ چل بھائی، چل۔ گلفام پہلوان، توں سلامی ݙیویں ابا گلفام نال۔ اے ملک ناصر دے طرفوں سلامی واسطے بندہ آندا پئے، اے سامݨے تاڑی دا مارو، تاڑی دا مارو۔ باجوڑ چھوٹے سول ہسپتال۔ اتوار۔ استاد سلطان پہلوان ڈاکٹر صاحب میݙے نال کھڑے، گلفام ہک، علی ݙو، نادر ترائے، عرفان اکبر چار، چار جوڑ اے، چھی جوڑ ٻے۔ تاڑی دا مارو جا، تاڑی مارو جا، سول ہسپتال۔ اے اتوار۔ اے جیڑھی کشتی تھیندی پئی اے، اے 10,000 دی کشتی اے، تاڑی دا مارو، تاڑی دا مارو۔ محمود پہلوان بانگیا، بیا پہلوان جہلم والا۔ سلامی ݙے بھائی، اتوار نورے دی کوٹ۔ ڈھیر کشتیاں ہوسن تلے۔ ابا کشتی ٹھیک تھیندی پئی، تاڑی تاں مارو جا، میلے والے کوں اڳاڑی ݙیو، حق بݨدے۔ اڳاڑی ݙیو، حق بݨدے میلے والا کوں۔ جناب استاد اعظم پہلوان چوہیاں، او وی بڑے تشریف گھن آئن جی، آپ کوں ست بسم اللہ۔ استاد اعظم پہلوان چوہیاں، صدقے، صدقے۔ جیویں، جیویں۔ شاباش جوان۔ ہل صابر، ہل۔ عامر، ہمت کر۔ جواناں کوں گھیو ڈالے۔ شیر بݨو یار، ݙوہیں پہلوان ہیوے۔ شاباش، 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 شاباش۔ شاباش، واہ عامر واہ، واہ صابر واہ، بہت خوب، ݙوہائیں دی شاعر۔ صابر، صابر، عامر، عامر، اللہ، ہر دی شاعر، ہر دا بھلا۔ ایکوں گھندا نہ ݙیوے، نہ ݙیوے، میں سونا۔ ایک نہیں۔ اے تو لکھے تو لکھی تھی نہیں۔ ہاں، دستار بندی کراؤ سئیں۔ میلے والے کوں سݙو، ساکوں ݙکھاؤ میلے والے۔ اے سائیں دا دلدار پہلوان، بڑا استاد جمعہ پہلوان، انعام ݙتا کرو، پہلواناں کوں حق بݨدے۔ انعام ݙتا کرو۔ آ سئیں۔ سو دستار بندی نہیں کرائی۔ دستار بندی کراؤ، ورنہ پیسے تہاکوں بھرݨے پوسن۔ تاڑی تے مارو، تاڑی، آہا۔ استاد، استاد دوست مانگا۔ صابر، کیا نہیں تھئی یار؟ ہاں، منصفی کرو، پہلوانی دے، کہیں دا حق نہ کھاؤ۔ کیا نہیں، کشتی کیا نہیں تھئی؟ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ بھڄݨ والی ڳالھ ہے۔ ہاں، استاد دوست من کیا دے؟ کہیں تھی کشتی، اچھا، حاضر سئیں۔ منصف وعدہ کرے، کیا نہیں تھئی۔ او آندے نہیں آندا، میں ایندا ہتھ کھڑا کرے۔ ٹھیک ہے سئیں، نہیں تے ٹائم دی کشتی، ٹھیک ہے، بات کرو۔ واہ بھائی واہ۔